التماس دعا برائے حجت خدا امام زمان علیہ الصلوٰۃ والسلام۔ تھوڑے بریک کریں جی۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ۔ بریک۔ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ سیدہ دی عظمت تے سارے مومن مل کے صلوات پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ جنگ مک ڳئی ہے، ݙوہیں بھیݨ بھرا۔ عالیہ سئیݨ تے مظلوم حسین، اے صرف بھیݨ بھرا نہیں، اے بھائیوال وی ہن۔ بھائیوال جݙاں کٹھے ہوون حساب کریندن۔ میݙی سئیݨ جݙاں بھرا دی لاش تے آئی ہے، بھرا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، جنگ مک ڳئی ہے، او ݙوہیں بھیݨ بھرا، او تے چا کروں ہا ویر میزانے، ساݙا کے بچیا ہے؟ کیا خرچ ہویا ہے وچ کربل دے میدان؟ آہدا پیاں شاہ فرمایا، اماں دی ڄائی ہائے، تیݙا میں توں ودھ نقصان ہے۔ بھیݨ توں مخاطب تھی کے آہدن، میݙا ہک تاں بچ ڳئی ہے، میݙا سجاد تاں ہے۔ او دنیا تے تیݙی نسل دا ختم نشان ہے۔ اللہ وسدا رکھے، اللہ حفاظت فرماوے۔ آمین آکھو یار، کافی بندے آئے ٻیٹھے ہو، آمین آکھو۔ کریم اللہ تہاݙی قدم قدم تے حفاظت فرمائے۔ عزاداری دا سلسلہ نسل اچ قائم دائم۔ پیر بابے دا احسان و محنت قبول ہووے۔ پیر کریم حیدر شاہ دی جتنا خرچ ہے سائیں اجر کثیر عطا فرمائے۔ بچاں دی عمر دراز ہووے، پردے سلامت ہوون۔ کریم اللہ قدم قدم تے حفاظت فرماوے۔ منافقین، حاسدین، ظالمین توں اللہ بچاوے۔ بی بی the عزت دے صدقے عزاداری، عزاداراں دی اللہ حفاظت فرما۔ لکھاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور فرما، زیارت دے قابل بݨا۔ دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھو سارے حضرات۔ مجلس مکمل کرݨ واسطے دو چار جملے جناب دے حوالے کرݨا چاہنا، بغیر کسے انتظار دے جی، مولا زندگی کرے جی۔ پہلا جی، صلوات پڑھو تو مل کے پڑھو جی سارے، اللہم صل علی محمد۔ تو تساں جیو جی، دو ڳلاں تے شیطان بڑا پریشان تھیندے۔ شیطان کوں ڄاݨدے ہو؟ تساں ایویں چپ کر کے جی سݨدے نہ بھئی، شیطان کوں ڄاݨدے ہو؟ عزازیل، ابلیس، شیطان، ایندے ناں ڈھیر سارے۔ ٹھیک ہے، ایندا جیڑھا وݙا تعارف ہے شیطان دا، او اے ہے جو اے ساݙے بابے دا دشمن ہے۔ کوئی نہیں وے پتہ؟ آدم علیہ السلام دی وجہ توں گڑبڑ تھئی نا، تے دشمن ہے نا۔ اے شیطان کیندا دشمن ہے؟ بابے آدم علیہ السلام دا دشمن ہے۔ پہلا جملہ میں آہدا پیا ہاں، پیو دے دشمن نال کمپرومائز کرݨا چنڳے پتر نہیں کریندے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ اے اسے وجہ توں ساݙے نال دشمنی ہے۔ او بابا، جیڑھا پیو دا دشمن ہووے، اولاد دا سڄݨ نہیں بݨ سڳدا۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ بابے دا دشمن ہے، اور ساݙے بابے دی وجہ توں اے لعنتی بݨے۔ اے لعنتی بݨے آدم علیہ السلام دی وجہ توں ہے۔ ٻولو، ایویں بݨے نا؟ پہلے تاں ٹھیک ہے۔ ہاں، ہک گزارش کریندا پیاں، مومن ہو کے جملہ کݙاں نہ آکھیں، منت ہے۔ عزادار دے منہ چوں جملہ چنڳا نہیں لڳدا۔ شیطان جو ایݙیاں نمازاں پڑھیاں، اوکوں کے ملا؟ اے جملہ نہ آکھیں۔ پہلی ڳل اے ہے بھئی ساݙا شیطان نال کوئی تعلق نہیں۔ شیطان آلی نماز یاد نہ کر، کل ایمان آلی یاد کر۔ سوال جیڑھا ہوندے نا، سوالی سوال، سوال بندے کوں ݙا نہ آوے تاں ہی کر لیندے۔ جے ہݨ رستے تے میݙے شاگرد ٻیٹھے، بحث کریندے ہیں اساں گݙی دے وچ، بھئی کجھ بندے سوال کریندے ہیں، بھئی 14 وی استغفار پڑھدے ہیں؟ اگر پڑھدے ہیں تاں کیوں پڑھدے ہیں؟ سوال ہے نا سئیں۔ بھئی اساں تاں استغفار پڑھدے ہیں ساکوں گناہ دی معافی مل ونڄے، 14 کیوں پڑھدے ہیں؟ سوال کرݨ والا سوال کر ݙیندا ہے۔ 14 نماز کیوں پڑھدے ہیں؟ بھائی، بے دا نقطہ میݙا مولا علی ہے یا نہیں؟ تے وت مولا علی بسم اللہ پڑھدے ہیں نا؟ تے جیڑھا خود بے دا نقطہ ہے، وت کیوں پڑھدے ہیں؟ بھائی، صراط مستقیم، غیر المغضوب، جنہاں تے توں غضبناک ہیں، انہاں توں معافی، انہاں چ نہ رلاویں۔ انعمت علیہم، جنہاں تے انعام ہن ساکوں انہاں چ۔ صراط مستقیم، ساکوں سدھے راہ تے چلاویں۔ علی مولا تے نماز پڑھدن تے الحمد پڑھدن تے صراط مستقیم ہی آہدے کھڑن تے اڳوں فرمیندن، صراط مستقیم میں علی ہاں۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جئیں بندے دی دید میݙے پاسے۔ اساں پڑھدے ہیں نماز، واجب ہے ساݙے تے۔ واجب کیوں ہے؟ اللہ دیاں نعمتاں ڈھیر ہن، انہاں نعمتاں دا بدلہ نہیں ݙے سڳدے۔ چلو کجھ نہ کجھ نعمتاں دا بدلہ سجدے اچ سر رکھ کے سبحان ربی الاعلیٰ و بحمدہ تاں آکھ سڳدے ہیں۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ایویں ہے۔ اور اے ساکوں 14 ݙسائے۔ درود پڑھدے ہیں، ساݙا فائدہ ہے۔ اساں درود پڑھدے ہیں، اوندے ساݙا اے فائدہ۔ اچھا، میں مثال ݙیواں، امام زمانہ پاک دی دعا ساݙے تے واجب ہے، منگدے ہیں ہر ویلے، او ساݙی دعا تے کھڑن۔ جیلے میݙیاں اپݨیاں پوریاں نہیں تھیندیاں، میں کون ہاں کائنات دے وارث واسطے دعا منگاں؟ بابا، جیڑھی ٻارہویں سرکار دی دعا منگدے ہیں، اوندے چ انہاں کوں کوئی فائدہ نہیں۔ اوندے چ ساݙا ایہو فائدہ ہے جو اساݙا انتظار کرݨ والاں چ ناں لکھیج ویندے۔ یار، توجہ ہے یا نہیں؟ ای دعا منگدے صرف واسطے، درود پڑھدے ہیں انہاں تے، ساݙا فائدہ ہے۔ درود انہاں تے پڑھدے ہیں، اللہ ساݙے تے کرم کریندے۔ میݙے چھیویں آقا دا فرمان ہے، جیڑھا ساݙی جد دے اتے درود پڑھے، اے ایویں پھل، میݙے مولا پھل پکڑی بیٹھے ہن، گلاب دا پھل۔ مولا فرمیندن، اوندی خوشبو گھن کے ایں گلاب دے پھل دے اتے جیڑھا بندہ ہک دفعہ درود پڑھسی، میݙا مولا پئے فرمیندن، ایں پھل مرجھاوݨ توں پہلے اللہ اوں بندے دے سارے گناہ معاف نہ کرے تاں میں امام ہی نہیں۔ نعرہ تکبیر! اے خالق دا نام بلند ہے۔ ہاں بھیا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ حیدری! توجہ ہے؟ مہربانی، مہربانی، مہربانی۔ حاضر بیٹھے ہو یا نہیں؟ 14 استغفار کیوں پڑھدن؟ میں تہاکوں تھوڑا نہ سمجھی کھڑا۔ اڳاں اے میسج ݙیو تے ڳالھ ݙو ݙیہاڑاں چ لکھاں تک پہنچ ویسی، جیویں موبائل تے میسج ݙیندے ہو۔ تے چنڳی ڳالھ the message ݙتا کرو۔ میسج او ݙتا کر جیندے وچ تیݙی بخشش تھیوے۔ بھئی 14 اگر استغفار پڑھدن تاں اساں تاں گناہ دی مغفرت، او کیوں پڑھدن؟ کتنیاں چیزاں ہن جیڑھیاں اللہ ہی پڑھدا ہے۔ اے منکر انکار چا کرا، کوئی نہیں پڑھدا۔ توجہ ہے یا نہیں؟ صلوات پڑھو سارے مل کے اچے آواز۔ پیر ساغر شاہ صاحب۔ اعتراض ہویا ہے بھئی 14 استغفار کیوں پڑھدے ہیں؟ اگر پڑھدے ہیں تاں کیوں پڑھدے ہیں؟ اساں تاں پڑھدے ہیں معافی واسطے۔ میں اے ولا پچھاں تھوڑے جیہے آ ڳیا تہاݙے واسطے۔ بھئی او استغفار اساں مغفرت معافی واسطے او کیوں پڑھدے ہیں؟ میں آکھیا کتنیاں چیزاں ہن جیڑھیاں اللہ ہی پڑھدا ہے، او کیوں پڑھدا ہے؟ ہݨ جئیں حساب وچ اللہ ہی آ ونڄے، ہݨ کنتے ویسے؟ 14 تے تاں بندہ ڳالھ کر سڳدا ہے، اللہ تے کون ہے ڳالھ کرݨ والا؟ اللہ کوں کیڑھی لوڑ ہے پڑھݨ دی؟ جنت جہنم تاں خلق کیوں کیتی ہے؟ ناراض تھی ڳئے میرے خیال؟ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، اللہ تعالیٰ صرف ݙو ڳلاں دا ورد کریندا ہے، 14 تے صلوات پڑھدا ہے یا انہاں دے دشمن تے لعنت کریندا ہے۔ باقی رہی ڳل 14 دی جو استغفار کیوں پڑھدے ہیں، جیڑھا کجھ میں کتاب وچ پڑھے جناب دے گوش گزار کر ݙینا، میں علامہ نہ، میں ذاکر ہاں۔ 14 نے، صرف علی علیہ السلام نہیں، 14 نے جو استغفار پڑھے، میکوں مولا دی قسم میں کتاب وچ پڑھے، 14 استغفار جو وی پڑھے، عزاداراں دی بخشش واسطے پڑھے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ انہاں واسطے شریعت ٻئی ہے، تیݙے واسطے ٻئی ہے۔ انہاں واسطے حکم ٻیا ہے، تیݙے واسطے ٻیا ہے۔ کݙیں ٹیلی کر چا انہاں ڳلاں کوں، تنہائی چ ٻہہ کے حساب چا کر، ݙیکھاں انہاں تے تیݙی شریعت ملدی ہے؟ تیں شریعت تے چلݨا ہے، او خود شریعت ہن۔ تیں نماز پڑھنی ہے، او خود نماز ہن۔ کیا سݨدے پئے ہو یا نہیں؟ انہاں پڑھ کے ݙکھائی ہے، انج پڑھو۔ مجلس کریم حیدر شاہ، میں اتنی پڑھݨا نہ چاہندا، بس ایویں پڑھیج ڳئی ہے ڈھیر ساری۔ حاضر ٻیٹھے ہو یا نہیں؟ ایویں جملے سامݨے آندے ڳئے تے میں پڑھدا ڳیا۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، 14 تے اعتراض ڈھیر ہے، نہ کہیں فرشتے تے اعتراض ہے، نہ کہیں نبی تے اعتراض ہے۔ جݙیں اعتراض ہے میݙے 14 تے، اوندی وجہ کیا ہے؟ اوندی وجہ صرف ایہا ہے، میݙا مولا فرمیندے، جیندے دشمن کوئی نہیں، اپݨے آپ کوں بندہ ہی نہ سمجھے۔ مولا فرمیندے، دشمن تاں اوہی دے ہوندے جیندی عزت ہوندی ہے۔ 14 دے دشمن ایں واسطے زیادہ ہن جو انہاں دی عزت ٻہوں ڈھیر ہے۔ 14 دے نال کوئی نبی مقابلہ نہیں کر سڳدا۔ بندے ہک ٻئے کوں وݙا بچیندے ودن سئیں۔ چار ݙیہاڑے پہلے سئیں اعلان کر ݙتا نہیں، یزید زندہ باد۔ پچھے اساں تاں چپ کر ڳئے ہیں، ساکوں چپ کرݨی نہیں چاہیدی، لیکن شیعہ تاں چپ کر ڳئے۔ اللہ زندگی کرے سنیاں دی سئیں۔ انہاں او حشر کیتے سئیں۔ اڄ میں ہک مولوی دا کلپ سݨدا آندا ہامی، اوں آکھے، توں یزید حرامی کوں آہدیں زندہ باد؟ اوں آکھے، توں یزید کوں زندہ باد آہدیں؟ میں اپݨے کتے کوں یزید نہ آہدا، متاں محشر اچ اللہ دی بارگاہ اچ میݙی شکایت کرے۔ سنی دی ڳل پیا کریندا۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ تہاݙی زندگی، 14 دے نال دا کائنات اچ کوئی نہیں۔ اللہ تے 14 کم ہی اوہو کریندن جیندے اچ صرف مخلوق دا فائدہ ہووے۔ میکوں اللہ دا تے 14 دا ہک کم ݙکھا جیڑھا انہاں دے فائدے دا ہووے، میکوں ݙکھا۔ نماز کیندے واسطے؟ تساں پڑھنی ہے، پڑھنی ہے تاں اوندا فائدہ ہی ہو، جنت وچ پڑھنی۔ اے چنڳے کم کرݨے ہن، اے غریب کوں کھواؤ تے مسکین کوں ݙیو تے فلاݨے کوں ݙیو تے بیوہ کوں ݙیو تے ایندے وچ کیڑھا فائدہ ہے؟ انہاں دا کوئی فائدہ ہے؟ اوئے مومن نال لڑ نہیں، مومن نال تلخی نہ کر، اوئے آپس وچ پیار کرو، اوندا کیڑھا فائدہ ہے؟ اوندا تیݙا فائدہ ہے۔ مومن نال پیار کریسیں، سوکھا تھی ویسیں۔ میݙا چھیواں آقا فرمیندے، او جیویں گیٹ ہے، میں اپݨا اندازہ ݙسیندا پیاں، اتھاں ہک مومن کھڑا ہووے تے ٻیا اتھاں کھڑا ہووے۔ اے ایویں مومن کوں مومن ݙیکھے، ٻولے نہیں، نہیں۔ اے اتھوں کوں ݙیکھ کے تے کھل پووے۔ میݙا مولا فرمائے، تیکوں پتہ ہی کوئی نہیں تیݙے کتنے گناہ معاف تھی ویندے۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، بخشش دے وسیلے 14 ساݙے واسطے اتنے بݨائن جو توں بخشش توں بچݨا چاہویں، نہیں بچ سڳدا۔ اے تک پتہ نہ بھئی ایویں ونڄاں تے بخشش ہے، میں ایں نکل ونڄاں، اڳوں ویسے تے وت بخشش ہوسی۔ میݙا مولا فرمیندے، ساݙے منݨ والے دے گناہ جݙاں بخشش آلی لمٹ کراس کر ونڄن، امان، ساݙے منݨ والے دے گناہ بخشش آلی حد ٹپ ونڄن، بھئی ہݨ بخشش مک ڳئی۔ سئیں فرمیندن، وت اساں 14 اوکوں شہادت دی موت ݙیندے ہیں۔ وت شہید چھڑا آپ بخشیندے؟ کتنے بندے محشر اچ ہوسن جیڑھا شہید دا کوٹہ ہوسی، انہاں دے متھے تے جہنمی لکھا کھڑا ہوسی، او شہید انہاں دا ہتھ نپ کے جنت اچ نیسن۔ اے 14 دا احسان ہے۔ ناراض تھی ڳئے ہو میرے خیال۔ جیڑھا میں موضوع ہے اپݨا چھوڑ کھڑا سے، اپݨے موضوع توں میں ہٹ ڳیا۔ بہرحال، ایندے تائید ہے، بابے نیاز حسین شاہ صاحب انہاں دے مالک درجات بلند کرے، او فرمیندے ہوندے ہن، منبر تے آ کے جو شروع تھی ونڄے، اوکوں تائید آل محمد سمجھو۔ کئی دفعہ ایویں تھئے، سوچ کے بندہ کجھ اٹھدے، پڑھ کجھ ݙیندے۔ 14 واسطے شریعت ٻئی، تیݙے واسطے ٻئی۔ تیݙے واسطے آرڈر ہے، نماز پڑھدا پئے، خطرے، بھڄ ونڄ۔ تیکوں چھٹی ہے، کہیں پچھ گھنے، کہیں مولوی کول پچھ گھنے۔ توجہ ہے یا نہیں؟ انہاں واسطے حکم کوئی نہیں۔ خنجر ہی چلدا پئے تاں پڑھݨی پوسی۔ کیوں، سݨدے پئے ہو یا نہیں؟ تیݙی جتنی جائیداد ہے، تیݙا مال ہے، اوندے وچوں پنجواں حصہ ݙیوݨا پوسی۔ میکوں کہیں کتاب وچ ݙکھا جو 14 پنجواں ݙتا ہووے۔ تیں پنجواں ݙیوݨے۔ ایہا ڳل تے ہک عورت کیتی مدینے دی، میݙی مخدومہ سئیݨ۔ اس آکھیا، بی بی، میں تہاݙے کول مسئلہ پچھݨے۔ سیدہ بی بی آکھے، ݙسو جی۔ اس آکھیا، جی، میݙے ہے 40 اٹھ، میں کتنے ݙیواں؟ ہک ݙے، ݙو ݙے، باقی تیݙے ہن، پاک تھی ڳئے، حصہ نکل ڳیا۔ اچھا بی بی، اگر اے 40 تہاݙا ہووے تاں وت؟ بی بی آکھے، میݙے تے واجب ہئی میں 40 دا 40 ݙیواں۔ اے جیڑھے چپ ٻیٹھے وے، آپ آئے وے جو کوئی ٻلہا ڳئے تھو؟ توجہ ہے یا نہیں؟ انہاں واسطے شریعت دا ٻیا حکم ہے، تہاݙے واسطے ٻیا حکم ہے۔ جاڳدے پئے ہو یا نہیں؟ او شریعت بچاوݨ والے۔ تیں انہاں دی منݨی ہے تاں کہیں کم دا بݨسیں۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، انہاں تاں ساکوں ہر شے ݙسی ہے، اڳوں اساں سݨی نہیں۔ انہاں جو اتنی ݙسیا بھئی اے ݙندیلی کیویں کرݨی۔ ہݨ اتنی نکی ڳالھ وی ݙسی ہے۔ میݙا چھیواں آقا فرمیندے، اے جیڑھی ݙندیلی کریندے وے، اے جیڑھی روٹی ٻاہر کھڑی ہے، او کھا سڳدے وے۔ جیڑھی ݙنداں دے وچ پھسی کھڑی ہے، اوکوں نہ کھاؤ، اوندے نال معدہ زخمی تھیندا ہے۔ یعنی ایݙی نکی ڳالھ ہی ݙسی ہے انہاں۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ اور میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، صرف کھاوݨ، پیوݨ، ٹرݨ، ٻولݨ، 14 دے آکھے تے اساں کروں چا جو بیماریاں مک نہ ونڄن، میں حسین دا ذاکر ہی نہیں۔ میݙا مولا فرمیندے، جیڑھا بندہ ترے گوشت کٹھے کھاندا ہے، ایہو جے مرض لڳسی جو علاج ہی نہ تھیسی۔ ترے گوشت جیڑھا کٹھے کھاندا ہے، آبی، پاݨی والا گوشت، مچھلی وغیرہ، زمینی، زمین تے ٹرݨ والا، ہوائی، پرندے، انہاں تریہاں کوں کٹھا نہ کھاؤ۔ مچھلی کھاوݨی ہے، مچھلی کھاؤ، بس مچھلی کھاؤ۔ اے پرندے کھاوݨے، وت ݙوجھا گوشت نہیں کھاوݨا، وت پرندے ہی کھاؤ۔ لیلا ٻکرا کھاوݨے تاں صرف اوہو کھاؤ۔ اے تریہے رلا کے کھاسو۔ او کھوائے اپݨی مرضی تے، ٻولو تاں سہی خدا دے بندے۔ تاں او کی چپ کر پیندا؟ میں صرف تہاکوں ݙسیندا پیاں جو میݙے آقا نے فرمائے، ہک کھاؤ، ایندے نال صحت ٹھیک رہسی۔ ورنہ کٹھے کھاسو تریہے تاں بیماری ایہو جہی لڳسی، علاج نہ تھیسی۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ہر مہینے، میرے مولا رضا علیہ السلام ہر مہینے ݙسائے بھئی ایں مہینے اچ کیا کھاوݨے، کیڑھیاں چیزاں توں پرہیز کرݨے۔ امامیہ جنتری دے وچ ہی موجود ہے، چیک کر گھنو تساں۔ او یار، ہک مہینے دی پہلی ڈیٹ کوں چیک کر گھدا کر بھئی ایں مہینے اچ کے کھاوݨے۔ ہک مہینہ تاں میݙے مولا رضا دے آکھے تے کھا تاں سہی۔ کوئی جاڳدے پئے یا نہیں؟ میں بور تاں نہیں کر رہیا جناب؟ جی بسم اللہ جی، انتظار ختم۔ 14، دنیا تے او سوکھا ہے جئیں 14 دی منی ہے۔ ساݙا کم صرف ایہو ہے، 14 دی منو۔ اساں او منیندے ہیں جیڑھی ساݙے، ظاہری طور تے اساں سمجھیندے فائدہ ہوندا کونی۔ اللہ تعالیٰ فرمیندے انسان خسارے چ، نیاز اچ فائدہ ہے، نیاز ثواب ہے۔ قبلہ سئیں دعا فرمیسو، ایں توں وݙا جملہ میݙے کول نیاز واسطے کوئی نہیں۔ ہک بندے نیاز سٹ چھوڑی۔ ایویں کہیں نیاز ݙتی نا، قہوہ ہئی، قہوہ۔ ایران دی ڳل ہے۔ او قہوہ، او اوویں اکھ چرا کے نا ویڑھ چھوڑا۔ او ولا بانی کنیں پراں تھیا تے ولا جلے نیڑے آئے نا تے اس کمال دا کاوا ہئی، کیا بات ہے، واہ واہ، اوندا دل رکھݨ واسطے بھئی آکھے میں پی چھوڑے۔ او روضہ خواں ہئی ایران دا، ذاکر ہئی۔ او آہدے میں گھر ڳیا، خواب وچ میکوں حسین بادشاہ دی اماں ملی۔ بی بی آکھے میݙے حسین دی نیاز کیوں ضائع کیتی وی؟ بی بی، او ٻچے پکاوݨ والے ہن، میں یقین نہیں کیتا، پتہ نہیں کیویں پکائی نے تے کیویں ہوسی۔ حسین بادشاہ دی پاک اماں فرمیندی، میݙی ڳل یاد رکھیں، اللہ دی کائنات وچ کتھائیں نیاز پک ہی نہیں سڳدی جب تک میݙا ہتھ شامل نہ ہووے۔ اوندے شفا کیویں نہ ہوسی؟ کوئی سمجھ آئی میݙی ڳل دی یا نہیں؟ نیاز پکاوݨ ہی اوکھے۔ ایویں جیڑھا ایرا غیرا پکائی کھڑا ہووے، ای نہیں ہوندی۔ ایندے واسطے احتیاط چاہیدی ہے۔ اور نیاز ریڈی میڈ نہ منگائی کر۔ قبلہ سائیں، تیار شدہ نیاز نہ منگائی کر، بیکری توں منگا کے دی نیاز نہیں، پتہ نہیں کیویں پکائی انہاں، کیویں بݨائی ہے۔ نیاز جݙاں پکاویں، خود پکاویں، پاکیزگی دا خیال رکھیں۔ جݙاں نیاز کھاوݨ واسطے گھدی کر، سارا پیکٹ نہ کھادا کر، اوندے وچوں ہک ادھا چمچ کھادا کر۔ بھئی گھر گھن ونڄ، مریضاں واسطے شفا جو ہے، کیوں نہ نیندا؟ کوئی سمجھ آئی میݙی ڳل دی یا نہیں آئی؟ نیاز پکاوݨی عظیم ثواب۔ میرے مولا فرمائے، ترے چیزاں دے وچ شفا ہے۔ نیاز شفا ہے۔ اڳوں سائیں فرمیندے، مومن دے جوٹھے شفا ہے۔ اے جیکوں اساں آہدے گلاس اگھالیں، اور گلاس اگھالݨ دا سٹائل ݙیکھو تساں۔ ہونٹ اتھاں لڳدے نے، او اتھوں اڳلے کھڑے وچوں۔ بھئی گلاس ایویں نہیں کریندے صاف۔ اے ݙو گھٹ سٹے ہی کرساں۔ جتھاں ہونٹ لڳے نے، اتھاں تاں پاݨی نہیں وی سٹدا، اگھالݨ دا فائدہ۔ جتھاں مومن پیندا پیا، اگھالیں نہیں۔ مولا پئے فرمیندن، مومن دے جوٹھے اچ شفا ہے۔ اڳوں میݙا آقا پئے فرمیندن، مجلس حسین اچ شفا ہے۔ میرے سائیں پئے، تساں جیو، میرے سائیں پئے فرمیندن، مجلس دے وچ جݙاں آیا کر نا، لمبے لمبے ساہ گھدے کر۔ اے جیویں ڈاکٹر آہدے لمبے ساہ گھن، ڈاکٹر نہیں آہدا لمبے ساہ گھن، ایویں مجلس وچ ٻہہ کے لمبے ساہ گھن۔ لمبے ساہ دا مطلب اے ہے، مجلس دی فضا دے وچ اے جیڑھی ہوا چل رہی ہے، او تیݙے اندر ونڄے، کیونکہ اے او جاہ ہے جتھاں 14 آندن۔ مجلس میں پوری پڑھ چکا پیر، توجہ ہے یا نہیں؟ میں سید ہو کے منت پیا کرینداں، کݙاہیں نہ سوچیں جو 14 ساݙے وانگوں ہے۔ توں اتھائیں میکوں ݙسا چا، اتھائیں۔ اتھاں تھاݨہ ہے، شیعہ میݙی ہوسی۔ ہک اتھاں ٹنگیج کے تے کٹیندا کھڑا ہووے، تے ٻیا ونڄے تے ایس ایچ او آکھے ایکوں چھوڑ ݙیو، اے ݙوہیں ہکو جئے؟ او جیڑھا کٹیندا کھڑے، اوہی ہکو جیہاں، تے جیندے اشارے نال چھٹ ڳئے، اوہی ہکو جیہاں۔ اے جیڑھا سجدے رگڑ رگڑ کے جنت گھنے، اوہی ہکو جیہاں، تے جنہاں دا صدقہ بݨیے، اوہی ہکو جیہاں۔ کݙاں نے 14 جو کم کیتا صرف تیݙے ساݙے واسطے، اوندے ساݙا فائدہ ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ فرمان میرے سامݨے آ ڳئے، جناب دے حوالے کر ݙیواں۔ ممکن ہے کوئی رزق دے معاملے چ پریشان ہوندے بندہ، بلکہ ہوندن، زیادہ ہوندن۔ میرے مولا فرمیندے، لوگ رزق تلاش کریندن محنت اچ، بعد نخرے ہی کریندن۔ محنت جو کیتی سے سائیں، وت آخر صلہ تاں ملݨا ہے۔ ایویں آہدے نے۔ جݙاں صلہ مل ونڄے تاں وت اپݨی محنت چا پئی۔ محنت جو کیتی سے سائیں، ملݨا تاں ہئی۔ تے جݙاں ہر شے ختم تھی ونڄے، بس اللہ دی مرضی ہوتی۔ جلے ملے تاں اپݨی محنت، جلے ہر شے لڳی ونڄے تاں اللہ تے تھپیج ڳیا۔ اولي الامر حجت خدا ہے۔ کہیں پیو دے چار پتر جج ہوون، اوندی ضمانت تے تک نہیں پوندی۔ ہر کوئی آہدا وݙا بندہ ہے سئیں، چار پتر جج ہس، تے جیندے 11 پتر امام ہوون۔ علی جیہاں کون ہو سڳدا ہے؟ علی مولا جیہاں کون ہو سڳدا ہے؟ ٻولو۔ خوش نصیب ہے او بندہ جیندا علی امام ہے۔ میں وتی منت کر کے پیا آہداں، 14 دی صرف من، زندگی آسان ہو ویسی۔ جیڑھا میں جملہ آکھا ہئی سئیں، اوکوں میں ایویں ہک ݙو لفظاں چ کلیئر چا کراں، ورنہ اس موضوع تے میں پوری مجلس پڑھدا رہواں۔ پہلا پہلا لفظ تہاکوں یاد چاہیدا ہے، میں پہلا لفظ آکھا ہئی، شیطان ݙو ڳالھیں تے پریشان تھیندا ہے۔ کیڑھیاں کیڑھیاں ݙو ڳالھیں؟ جݙاں صبح دی نماز ویلے مومن مصلے تے آوے، شیطان پریشان تھیندا ہے۔ ݙو مومنین دی صلح پئی تھیندی ہووے، شیطان پریشان تھیندا ہے۔ تے ہݨ کتھائیں ݙو مومناں دی صلح تھیندی پئی ہووے نا، تے وچ کوئی بندہ وڑے تے رولا گھتے، تے یقین کیتا کر، ایہو شیطان ہے۔ ساکوں 14 نے پیار دا درس ݙتا ہے۔ اے میرے مولا دی مخصوصی ہݨ گزری۔ چلو، ایہو فرمان سݨا کے رخ بدلیندا۔ ہک بندے چوک اچ کھڑ کے میرے مولا دی توہین کیتی، امام زین العابدین علیہ السلام، چوک اچ کھڑ کے۔ جیڑھی توہین رش اچ کیتی ونڄے نا، او اوکھی برداشت تھیندی۔ ایویں ہوندا نا سئیں؟ او پتہ نہیں اس کے کے منہ چوں ٻولا سی، میری زبان کوں جرات نہیں۔ اے جمالی جلالی وغیرہ جیڑھے اے بے غیرتاں نے جیڑھی بے غیرتی کیتی ہے، تے انہاں دے کلپ میں نہیں سݨے، تے نہ میں سݨنا چاہندا، تے نہ میں کدی سݨنے۔ بھاویں کوئی کہیں اتنا آکھیا بھئی توہین کیتی نے، میں آکھیا لعنت انہاں تے بے شمار۔ میں کوئی ایویں شاگرد آکھے سݨو نہ، میں آکھیا میں نہیں سݨدا۔ میں کیوں سݨاں؟ او جملے میں سݨاں کیوں؟ لیکن میری ہک ڳالھ یاد رکھے، میں شاید ہو سڳدا ݙو ݙیہاڑاں تک، ݙیہاڑ تک کوئی کلپ ہی بݨا کے بھیج ݙیواں۔ میں سید ہو کے، اتنے بندے ٻیٹھے ہوئے، سید ہو کے منت پیا کرینداں، پہلے ایکشن ہوندے، وت ری ایکشن ہوندے۔ کہیں دے امام کوں کجھ نہ آکھ جو تیݙے امام کوں کجھ آکھے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ چلو، امام توں اتلی منزل ہے۔ اوئے، اپݨا پیو بچاوݨا چاہندا ہے تاں کہیں دے پیو کوں کجھ نہ آکھ۔ ناراض تھی ڳئے ہو؟ اپݨا دفاع۔ اور اے سیم واقعہ میرے چھیویں امام دے دور وچ ہوئے۔ او میرے مولا کول بندہ آکھیا تھا جی، فلاں بندے چوک وچ کھڑ کے تہاݙی توہین کیتی ہے۔ مولا فرمایا، بھڄ ونڄ توں، توں انہاں دے پیر دے خلاف ٻولیندا کھڑا ویں، تاں او ٻولن، بھڄ ونڄ۔ ڳل ہکا کریندا پیاں، وچوں وت ٻئی ڳل نکل آئی ہے۔ او توہین اس کیتی میرے امام دی۔ میرے مولا چپ کر کے کھڑے۔ میرے امام سجاد علیہ السلام، میں صدقے تھیواں، چپ کر کے۔ حجت خدا دی طاقت اتنی ہے جو انگل دا اشارہ کرے، کائنات کوں اڄاڑ ݙے۔ ایݙی طاقت دا مالک، ٹکے دا بندہ ڳالھیں کریندا کھڑے، میرے امام چپ۔ آوے لڳے ٻیٹھے۔ توجہ ہے؟ او ڳالھیں کھڑا کریندے، میرا مولا چپ کر کے سݨدے۔ ہݨ اڳلی ڳل سمجھائے، میں انتظار مکا ݙیواں۔ جی بسم اللہ۔ راتیں مولا 1 وڄے اوندے در تے ڳئے۔ امام سجاد علیہ السلام، میݙے مولا کنڈا کھڑکایا۔ اگر ڳل فضول ہے تاں پچھاں منہ کرو بھائی۔ اے جیڑھے پچھاں دے ٻیٹھے وے، ڳل فضول ہے تاں پراں منہ کرو۔ ہاں، کوئی ڳل سݨنی ہے تاں میݙے منہ کرو۔ اگر تیݙے مزاج مطابق ڳل اے ٹھیک نہیں تاں پراں منہ کر۔ تیݙی ضرورت دی نہیں تاں نہ سݨ۔ جیندی ضرورت دی او سݨے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ادھی رات دے ویلے مولا کنڈا کھڑکایا نا، تے او بندہ دروازے تے آ ڳیا۔ جیڑھے مولا کوں ݙٹھا تاں کمبݨ پئے ڳیا۔ اس آکھیا، راتیں ہݨ 1 وڄے آ ڳئن، میکوں مریسن۔ بدلہ گھنݨ ہے۔ مولا فرمائے، ݙر نہیں، میں بدلہ نہ گھندا، میں تیکوں صرف اتنا آکھݨ آیاں بھئی، او جیڑھے تیں میݙے تے الزام لائن نا بھئی، اے عیب ہے، اے عیب ہے، اے عیب ہے، اگر او میݙے چ ہن تاں اللہ میݙے تے رحم کرے، او ختم تھی ونڄن۔ اگر او کونی تے تیں خواہ مخواہ الزام لائے تاں میں تیکوں معاف کرݨ آیاں۔ میں صدقے تے۔ یار، میکوں اللہ دے ناں تے ݙساؤ، ایہو جیہے گھر کوئی مریندا ہے؟ 14 دے تاں صرف قدم چمݨے چاہیدے۔ ٻولو۔ ڈھیر بندے گواہی ݙیندن فلاں ڳل دی، ڈھیر گواہی ݙیندن فلاں ڳل دی۔ آہدن بندے، ہک ادھے بندے دی گواہی نہیں منیندی جی، ڈھیر بندے گواہی ݙیندے پئے، ڈھیر بندہ 9 لکھ رل کے بتول دا گھر لٹے چا۔ کیکوں ڈھیر سمجھے؟ رڄ کے رنے کرو غریباں دے غم وچ۔ بابا، اوندے چ قاضی ہن، اوندے چ مفتی ہن۔ کجھ ݙیہاڑے پہلے میں روایت پڑھی ہے، 18,000 پیش نماز ہئی، جنہاں آکھیا مارݨا جائز ہے۔ علامہ حسین بخش جاڑا صاحب پڑھدے ہوندے ہن، مالک درجات بلند کرے، او فرمیندے ہوندے ہن، لٹݨ چ فرق ہوندے، مارݨ چ فرق ہوندے۔ ٻولو۔ جیکوں ڈاکو لٹن، انہاں کوں حکومت دا ݙر ہوندے، مطلب پولیس کوں اطلاع ݙیوݨ۔ تے جیکوں حکومت لٹے، اوکوں کہیں دا ݙر ہی نہیں۔ او فرمیندے ہن، علی دیاں دھیاں کوں حکومت لٹے، جنہاں کوں کہیں دا کوئی ݙر نہیں۔ میں قربان تھی ونڄاں۔ پیر ساغر شاہ جی، کہیں کوں مارݨا ہی ہووے، بندہ ایویں مار سڳدا ہے۔ مارݨ والے کول اختیار جو ہے، مارے۔ ویسے تاں وݙا مارݨ والا او ہے، جݙاں اوندی لاٹھی چلی، پتہ ہی نہ ہوسی کون کنتے ڳئے۔ ایویں؟ اچھا، کہیں کوں سائیں مارݨا ہی ہووے تو بندے کوں بندہ ایویں سوٹی نال ہی مار سڳدے۔ اوندے ہتھ ٻنھ کے ضرور مارݨا ہے۔ جنہاں بندہ ہائے کیتی ہے، دعا منگی کرو، شالا کہیں دے پتر دے ہتھ ٻنھ کے کوئی مارے نہیں۔ اچھا، کہیں دے پتر دے ہتھ ٻنھ کے نہ مارے تے اگر دھی دے ہتھ ٻدھے ہوون۔ قاعدہ نبھا کے آئی اے، نانے دی ذری کو ڳل نال لا کے آہدی اے، نانا میݙے ہتھ ٻنھ کے مریندے رہے۔ میں اتنا زیادہ نہیں پڑھنا، مجلس میں ڈھیر پڑھ ڳیا۔ بس میں بالکل ویݨن دے قریب آ ونڄاں۔ تساں کتھائیں ݙٹھا ہے تاں نہ ٻلائے۔ اگر نیوے ݙٹھا تاں تھوڑا جیہا ٻلائے۔ اللہ دی کائنات اچ میکوں کوئی ہک بھیݨ ݙکھاؤ جیڑھی بھرا دے قاتل کول پچھے، میں روواں؟ او صرف علی دی۔ شالا دنیاوی غم اچ کݙہیں نہ رووے۔ سیدہ بی بی تہاݙے تے راضی ہو۔ اے صرف علی بادشاہ دی دھی جیڑھی قاتل کول پچھے، میں روواں؟ قاتل کیا آہدے؟ بھائی جان، او آہدے بھئی ساݙے کول ٹائم کونی۔ کݙاں حکم ݙیسو، میں اختیارات عالیہ تے ہک مجلس پڑھساں، جو بی بی دے اختیارات کے ہن۔ کݙاں کہیں دی مجلس ہوئی، بی بی پتر کوں آکھے، اے جو آہدن ٹائم کونی، میں کوئی انہاں دی کہہ ݙینا، میں انہاں دی کہہ ݙینا۔ ایجھے موقع تے نکے ٻال ڈھیر روئیندن۔ اڄاں بی بی تاں پتہ نہیں کتنا کھڑی روندی ہئی، 4 سالاں دی ٻچی دامن نپ کے آہدی، اماں میں بابے کول نہ ویساں؟ بی بی آہدی، میں تیکوں گھن ویساں۔ اماں کیویں ویسوں، او تاں ونڄݨ نہیں ݙیندے۔ بی بی آہدی، وال کھول۔ اماں کیویں وال کھولاں؟ میݙے ہتھ ٻدھے ہوئے ہن۔ جݙاں میں امام محمد باقر علیہ السلام دا مضمون پڑھاں، اوندے چ میں جملہ پڑھدا رہنداں۔ روٹین اچ میں گھٹ پڑھدا رہنداں، کیونکہ لفظ وی اوکھے ہن۔ اے جتنے قیدی ہن، انہاں دے ہتھاں چ کڑیاں ہن۔ ایں قافلے دے وچ ݙو قیدی ہن، باقر العلوم تے معصومہ سائݨ، انہاں دے ہتھ انہاں دیاں زلفاں نال ٻدھے ہوئے۔ جݙاں وال کھلن تے زمین ہلی ہے تے شمر تازیانہ چا کے بھڄے امام سجاد علیہ السلام کوں مارݨ واسطے۔ بی بی آہدی ہے، او ٹائم گزر ڳئے، ہݨ میݙے پتر دے نیڑے آیوں تاں قیامت آ ویسی۔ اے آہدے، سجاد قیامت؟ فرمیندے، قیامت صغریٰ ہو سڳدی ہے۔ کیوں بݨیندے ہو؟ میݙا امام آہدے، رووݨ جو نہیں وے ݙیندے۔ اے آہدے، ہک ویݨ دی اجازت ہے، ہک ویݨ دی اجازت۔ جݙاں آکھے نا ہک ویݨ دی اجازت، بھیݨ سݨدی کھڑی ہے۔ میݙی سائݨ نے کیا آکھے؟ بی بی آہدی ہے، ولا اوئی ٻہوں ہے۔ بی بی آہدی ہے، ونڄ ݙیہدی آں، ݙیکھاں ستا کیویں پئی ہے۔ بی بی آہدی ہے، نماز کیویں پڑھی ہے، سجدہ کیویں ݙتا ہے۔ کمال ہے بھئی تہاݙی۔ جی بابا، میں نوکر، میں جوانی نصیب ہوئی۔ بی بی آہدی ہے، ولا اوئی ٻہوں ہے۔ بابا مداح حسین شاہ دائرہ دین پناہ والے پڑھدے پئے ہن۔ ہݨ میݙی سائݨ کوں پہلے رووݨ نہ ݙیندے، ہݨ لاش نہیں لبھدی۔ 24 ٹٻاں توں چڑھی ہے تے لتھی ہے میݙی سائݨ۔ آخری ٹٻے دے نال آ کھڑی ہے، رو کے آہدی ہے، سجاد، میکوں بھرا نہیں لبھدا۔ امام آہدے، انہاں تیراں پتھراں دے تلے تیݙا بھرا ہے۔ بی بی ہکل مار کے آہدی ہے، تیراں پتھراں ہٹ ونڄو، میں بھرا کوں ملݨ آئی ہاں۔ تیر پتھر نیزے اݙݨ لڳ ڳئے۔ وچوں آواز آئی ہے، اوں ویلے آکھئی جݙاں لٹی ڳئی ایں۔ اوں ویلے آکھیا جݙاں 9 لکھ پیا مریندا ہئی۔ آہدا ٻیٹھا ہئی، مسلماناں، میݙیاں دھیاں رل ڳئین۔ جی بابا، میں لوکاں ہتھ کیوں ٻلدے ہو بابا؟ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، صدقے تھیواں۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے، جوانی نصیب۔ جی بسم اللہ، تیراں چ آواز آئی ہے، اوں ویلے کیوں نہیں آکھا جݙاں 9 لکھ پیا مریندا ہئی؟ تیر پتھر نیزے ہٹے، وچوں بھرا دی لاش برآمد۔ چھوڑ ݙیواں بھائی، ایویں لاش برآمد ہوئی ہے، بھیݨ بھرا دو ݙٹھا، تریجھا ویݨ سمجھائے۔ بی بی آہدی ہے، حسین بھیݨ ملݨ آئی، کوئی جواب نہیں آیا۔ ݙوجھا ویݨ کر کے آہدی ہے، ٻول، میں لٹی ڳئی ہاں۔ تریجھا ویݨ ایہو جیہا کیتا ہے جو زمین ہلݨ لڳ ڳئی ہے۔ بی بی آہدی ہے، نہیں جو الیندا میں کوئی سال ٹکݨے۔ بی بی آہدی ہے، میݙے نال ٻول، بھیݨ مر ونڄی۔ بی بی آہدی ہے، میکوں جواب ݙے، میں لٹیج کے آئی کھڑی ہاں۔ صدقے۔ اچھا بابا، میں نوکر، میں لکھ واری۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، انتظار ختم۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، غیرت آلے، میݙی سائݨ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، میݙے نال ٻول۔ امام، آواز آندی ہے، جی بھیݨ۔ بی بی آہدی ہے، حسین، زیادہ ٹائم میں کوئی نہیں ملا، ہک ویݨ دی اجازت ملی ہے۔ بی بی آہدی ہے، میکوں ݙسا، میں کیکوں روواں؟ شیعہ میاݨی والے سمجھائے جو ایں ویڑھے کوں پیارا کون ہے؟ بی بی آہدی ہے، ݙسا، میں کیکوں روواں؟ کپے ڳل اچ آواز آئی ہے، غازی کوں رو۔ بی بی آہدی ہے، نہ روندی، نہ روندی۔ میݙا امام آہدے، اوکوں رو جیکوں برقعاں چ لکیندی رہی۔ بی بی آہدی ہے، چن اکبر کوں نہ روندی۔ میݙا امام آہدے، اوکوں رو جیندی ڳنڈھڑی بچ کے آئی۔ بی بی آہدی، اوکوں نہ روندی۔ میݙے امام آہدے، انہاں کوں رو جیڑھے جاگیر دے ٻاہر ونڄ لتھن۔ بی بی آہدی ہے، میں انہاں کوں نہ روندی، میں رووݨا تاں صرف تیکوں ہے۔ بی بی آہدی ہے، توں میکوں ݙسا، میں ایہا ڳل پئی پچھدی ہاں، میں تیݙا کیڑھا ناں چاواں؟ وسدے ویلے دے ناں چاواں یا اڄڑے ویلے دے ناں چاواں؟ مہر نبوت دا سوار آکھاں، جبرائیل دے پراں تے سمݨ والا آکھاں، جوانانِ جنت دا سردار آکھاں؟ بی بی آہدی ہے، کائنات دا مالک آکھاں، غریب آکھاں، پردیسی آکھاں، بے وطن آکھاں، بچڑا مویا آکھاں؟ امام آہدے، بھرا جیݙے غریب ہوون، بھیݨیں نواب سݙ کے روندی۔ توں آکھ چا، ہائیو میݙا نواب ویران۔ بی بی آہدی ہے، میݙو ݙیکھ، نواباں دیاں بھیݨاں ایہو ہن۔ بی بی آہدی ہے، چادر لٹائی کھڑی ہے، کڑیاں پائی۔ بی بی آہدی ہے، شام پئی ویندی ہے۔ جی۔ اچھا بابا، میں نوکر، چلو ہک منٹ ٻیا، تہاݙے حکم دی تعمیل چا کرینداں۔ بس۔ انتظار مکیندا، منبر چھوڑیندا پیاں۔ جیڑھے بندے روندے پئے ہو، چلو۔ جیویں میں پڑھدا رہنا، ݙو ویݨ پڑھاں چا۔ وݙی مجبوری موت ہے۔ ٻولو بھئی، ہر کم چھوڑ کے بندہ جنازے دو ویندے۔ تساں ݙٹھا ہوسی اکھیں نال۔ قبلہ سئیں، میں خود ݙٹھا اکھیں نال۔ ساݙے علاقے دے وچ جنازہ ہئی، جیڑھا 16 گھنٹے پیا رہے۔ بکھر محلہ عالم آباد، 16 گھنٹے جنازہ پیا رہے۔ میں آکھیا، یار دفن کیوں نہیں کریندے؟ انہاں آکھیا، انہاں دا بیٹا غیر ملک ہے۔ اوں فون کیتا، جب تک میں آواں نہیں، دفن نہیں کرݨا۔ ٻیا کوئی آوے نہ آوے، پتر ہمیشہ پیو دے جنازے تے۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، ہر پتر پیو دے جنازے تے آندے۔ ہک پتر ہے جیندے ہتھیں ہتھ کڑیاں، پیریں ٻیڑیاں، ڳل طوق۔ میݙا مولا سجاد لاشاں دے وچ ٹردا ودا ہے، ہک ہک لاش دو ݙیکھ کے رو رو کے ودا آہدا ہے، میݙے ہتھ پابند ہن رسیاں، میں لاشاں چا وی نہیں سڳدا، میکوں شام غریباں لٹ پئے، تہاکوں کفن پوا۔ اچھا بابا، اڳلا ویݨ پڑھاں چا جی، بسم اللہ، میں نوکر۔ ناراض نہ تھیسو بابا، ناراض نہ تھیسو، انتظار ختم۔ جیڑھے بندے روندے پئے ہو، ماتمی عزادارو، دعا پیا کرینداں، تہاݙے گھر دے ماݨ سلامت ہوون۔ ہک گھر دا ماݨ ہوندا ہے جیندے تے سارے ناز کریندن۔ دعا منگی کرو، شالا او ماݨ مکے نہیں۔ اگر ماݨ مک ونڄے، سارا گھر مک ویندے۔ ساریاں بیبیاں تاں ویݨ کریندیاں پئین۔ ہک 4 سالاں دی سیدزادی ہے، جیں بابے کول ویݨ نہیں کیتے، کلھی ٹر کے عباس دی لاش تے جھڑ پئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، میݙا وفادار چاچا، میں تیکوں کیا ݙساواں، تیݙی بھیݨ دا خیمہ ساڑیا نے، ساکوں گھر وچ آݨ کے ماریا، میں آہدی رہی ہاں، آ چاچا۔ بسم اللہ الرحمن الرحیم۔